ڈرون دے وچ بیٹری پیندے ہیں، ایں ڈرون کوں اݙیندے ہیں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ فٹ فاٹ ہو، خوش باش ہو، اللہ کرو ہسدے تے وسدے رہو۔ میں ہاں محمد امین، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل رائیڈر منڈا۔ تاں بسم اللہ پڑھ تے اڄ دی ویڈیو کریندے ہیں شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے سارے چینل کوں کر گھنو سبسکرائب تے بیل آئیکن پریس کر گھنو۔ دوستو، اڄ دا ولاگ ٻہوں ہی مزیدار تھیوݨ والا ہے، کیونکہ میں کافی عرصہ تھی ڳئے ولاگ میں یوٹیوب تے کینی پاتا۔ تاں اڄ ساݙا مطلب کافی عرصے توں بعد پہلا ولاگ ہے پیا۔ چیک کر سڳدے ہو ساݙے کول کیا سامان آیا پئے۔ بغیر انتظار توں میں تہاکوں ݙکھیندا پیاں، اے ہے پیا سئیں ساݙا ڈرون کیمرہ۔ اڳوں ترے کیمرے لڳے ہوئے ہن، ہک تلوں کیمرہ ہے، ایندے نال اے ݙو بیٹریاں ہن، ہک بیٹری میں چارج تے لا ݙتی ہے، ایندے نال اے ہے پیا ریموٹ، چیک کر سڳدے ہو تساں۔ تے تھوڑی دیر توں بعد انشاءاللہ اساں، میں بیٹری چارج تے لا ݙتی ہے، جیویں بیٹری فل تھیندی ہے اوندی اساں ویسوں ایکوں اݙیسوں، ایندی نال ویڈیو بݨیسوں۔ تساں جڑے رہسو ویڈیو نال، انشاءاللہ مزہ آمسے۔ اے ایندا باکس ہے، میں پہلے ایندی اوپننگ کیتی ٻیٹھا ہامی، تاں انشاءاللہ تھوڑی دیر توں بعد اساں ایندی جیڑھی ہے تاں مطلب اینکوں اݙا تے ویڈیو کریسوں، تساں جڑے رہسو ویڈیو نال، انشاءاللہ مزہ آمسے۔ ویڈیو ایندا ول ݙیکھدے ہوں کیسا رزلٹ ہے، کیسی ویڈیو بݨیندا ہے، کیویں اݙدے۔ اساں زیادہ اینکوں پہلے اݙایا کینی ہے، کیونکہ ساݙا اتنا ایکسپیرینس کونی، اڄ جل تے سکھدے سے۔ تاں دوستو، ایں ٹائم میں کھڑا ہاں بیٹھک دے اُتے۔ ایݙوں سئیں گلی خان دھوندا پئے موٹر سائیکل، اپݨی موٹر سائیکل کوں سروس لڳا پئے جوان۔ اے چیک کر سڳدے ہو سئیں ساݙی خوبصورت جئی بیٹھک۔ تاں دوستو، بیٹری تھی چکی ہے چارج۔ ہݨ اساں ڈرون دے وچ بیٹری پیندے ہیں، ایں ڈرون کوں اݙیندے ہیں۔ تساں جڑے رہسو ویڈیو نال۔ تاں میں ریموٹ کوں رکھ تے ایندے وچ بیٹری پیندا پیاں ڈرون دے وچ۔ پہلے پا گھنسوں اساں بیٹری، ول ایندیاں کھول گھنسوں اے ٹنگوں، اے پکھ کھل ڳئے نے ایندے۔ تاں ایندا اے بٹن ہے پیا اتھاں، چیک کر سڳدے ہو تساں۔ تساں اندازہ کریسو کہ کیویں اݙدے تے کیا سین ہے۔ اے تھی چکا ہے آن، اینکوں اساں رکھ ݙیسوں اتھاں۔ تے اے ہے پیا ساݙا ریموٹ، ریموٹ کوں اساں کریسوں آن۔ تاں دوستو، اے ڈرون سے اساں اݙا ݙتے، چیک کر سڳدے ہو تساں۔ ایکوں تھوڑا جیہا دور بھیج تے چیک کریندے ہیں۔ ساݙے آ چکا ہے نزدیک، مزید ٻیا نزدیک گھن آندوں اینکوں۔ تاں ہݨ اینکوں اساں بھیجیسوں تھوڑا جیہا دور۔ تاں دوستو، اے کافی ہائیٹ تے وی چلا ڳیا تے ساݙے توں دور وی چلا ڳیا۔ چیک کر سڳدے ہو تساں۔ ایکوں تھوڑا جیہا تلے گھن آندوں۔ تاں دوستو، تساں ڈرون دی ویڈیو ݙیکھ گھدی ہوسے، حالی اساں اینکوں خالی اݙائے۔ اڳلی ویڈیو جیڑھی ہوسے، ایندے اساں جیڑھے ایندے سین گھنسوں۔ تے ایندی فی الحال تک بیٹری حالی ہے پئی، چیک کر سڳدے ہو، ایندیاں لائٹاں ٻلدیاں پئین، تلے وی ریڈ لائٹ ٻلدی پئی ہے۔ تاں دوستو، چیک کر سڳدے ہو، اے ہے ساݙا ڈرون، اے ساݙا ریموٹ ہے۔ تاں اساں ایندی فی الحال تک ویڈیو کینی بݨائی، تے اڳلی ویڈیو دے وچ ایندی اساں بݨیسوں ویڈیو۔ تساں جڑے رہسو ویڈیو نال، انشاءاللہ مزہ آمسے۔ تاں دوستو، فی الحال تک ساکوں اتنا ایکسپیرینس we کینی کہ اینکوں کیویں چلاوݨا ہے، کیویں اݙاوݨا ہے۔ اساں فی الحال سکھدے وی پیوں۔ ایں واسطے اساں اے تھوڑا جیہا نارمل والا ڈرون گھدے تاکہ اساں ایندے اتے سکھ ونڄوں۔ ول انشاءاللہ جیڑھا ہے تاں اچھی کوالٹی دا ڈرون گھنسوں۔ تاں دوستو، کافی ڄہاڑے کنوں بعد میں ولاگ بݨیندا پیاں، تاں اساں انہاں دیواراں کوں وی پینٹ کیتا تے گوپے کوں وی اساں کیتا پینٹ۔ ماشاءاللہ اتوں وی پینٹ کیتے تے تلوں دیواراں کوں وی پینٹ کیتا۔ چیک کر سڳدے ہو تساں گوپے دی ماشاءاللہ ہݨ کیویں لک امدی پئی ہے۔ نال اساں ایں دیوار کوں وی کر ݙتا پینٹ۔ بیٹھک دا وہی پینٹ ہے پیا پہلے والا۔ اینکوں تہاکوں تھوڑا اندر توں وی ݙکھا ݙیندا میں۔ اتے ݙیکھ گھنو تساں، ٹائر لا تے اساں وچ او لا ݙتے ہن کانے جے۔ تاں ایندے تقریباً اندروں ایندا کافی زیادہ کم رہندا پیا ہے، او وی انشاءاللہ اساں بہت جلد کرویسوں۔ تاں دوستو، میں دھاں دھو گھدم، بالکل تیار تھی چکا۔ تاں ہݨ میں ویندا پیاں زمین والی طرف، زمین دی طرف۔ اتھائیں ساݙی زمین تے کریندی پئی ہے کرین کم، اساں اتھائیں ویندے پیوں۔ تاں ٹرالیاں وغیرہ جیڑھا ایکسٹرا مٹی پئی ہے، او کڈھیندے پیوں۔ تساں جڑے رہسو ویڈیو نال۔ او سامݨے گلی تے علی حسن چائی ودن چائے۔ تاں دوستو، میں ویندا پیا ہݨ علی حسن والی موٹر سائیکل تے۔ سامݨے ݙیکھو گراؤنڈ وچ ٻال کھیݙدے پئن میچ۔ سامݨے بالکل کرین چلدی پئی ہے۔ تاں دوستو، سامݨے ݙیکھ سڳدے ہو، ٻال کھیݙدے پئن میچ۔ چیک کرو، اے سی اتھاں گراؤنڈ تے نال ہی ایݙوں ٹریکٹر ٹرالی خالی کریندا پیا۔ ݙیکھو، آہستہ آہستہ اینکوں چیندا پیا جیک کوں۔ تے نال ہی ایلی سائیڈ توں چلدی پئی ہے کرین۔ ٹریکٹر والا جوان کنفیوز تھی تے ٻیٹھا چا۔ چلو، سئیں ٹرالی تھی ڳئی خالی۔ اے سئیں ول ویسے نویں ٹرالی بھرݨ واسطے۔ ایݙوں اے بھریندی پئی ہے۔ فاصلہ بالکل تھوڑا ہے، ہیں وجہ توں جیڑھا تاں ٹرالیاں صرف ݙو ہن فی الحال۔ تاں دوستو، ݙیکھ سڳدے ہو تساں، اے چلدی پئی ہے کرین۔ شام the time ہے، ماشاءاللہ کتنا خوبصورت ویو آندا پیا۔ نال ایݙوں سئیں سیٹھ گلی کھڑے۔ گلی، تو چینل کوں سبسکرائب کرو۔ تاں دوستو، ہک جا توں کرین کم کر تے ݙوجھی جا تے شفٹ تھی چکی ہے۔ کرین کوں ٹرالی دے اتے لوڈ کرائن، ہݨ تلے لاوݨ دے واسطے ٹریکٹر دی بݨیندا پیا جا۔ میں تہاکوں نزدیک ونڄ تے ݙکھا ݙیناں۔ ٹرالی دی پہلے جا بݨیسے، ول ٹرالی ویٹ سٹ تے، اوں کنوں بعد ول کرین لا گھنسے۔ تساں ݙیکھو۔ اے جیڑھی جا بݨیندا پیا ٹرالی دے ٹائراں واسطے، استاد کرین چلائی کھڑے، نال پیا ٹریکٹر۔ اتھوں بیک کریسے۔ جتنی تک او مریندا پیا کھݙے، اتنی تک میں کریندا ویٹ۔ ول جیویں کھݙے مار گھنسے، ٹرالی وچ سٹیسے، او تہاکوں ݙکھیندے ہوں۔ بیک۔ ہݨ آہستہ آہستہ بیک کریسے۔ تاں دوستو، ہݨ ٹرالی کوں کریندا پیا بیک، چیک کر سڳدے ہو تساں۔ تو ہݨ بیک کر تے وچ سٹیندا پیا۔ ٹریکٹر مار ڳئے کھݙے۔ تاں کرین کریندی پئی آسرا واپس ونڄݨ دے وچ۔ اے فائنل اینڈ فل بیک تھی چکی ہے۔ ہݨ سئیں کرین کوں لیسن۔ اے سئیں کرین ٹرالی توں چکی ہے لہہ۔ ٹریکٹر ڳیا ہݨ اپݨے کم کوں شروع۔ تاں دوستو، گھم گھما تے میں ایں ٹائم آ چکا ہاں بیٹھک دے وچ، اپݨے کمرے وچ۔ چیک کر سڳدے ہو، اے سئیں میرا بستر ہے۔ تے اے پیا میرا ݙوجھا موبائل۔ نال آ چکی ہے چائے، چائے میں پا گھدی ہے۔ ہݨ میں چائے وغیرہ پیندا، تاں اڄ دی ویڈیو دا کریندا پیا میں اتھائیں اینڈ۔ امید ہے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسے۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی، ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب، بیل آئیکن پریس کر گھنو۔ ملدے ہیں نئی ویڈیو وچ، تب تک کے لیے اللہ حافظ۔